السلام عليكم ورحمة الله وبركاته، مشتركات العزيزات ومشتركي الأعزاء. مرحبا بكم في قناتي. اللي ما اشتركش يشترك ويفعل الجرس ليصله الجديد، وكثروا اللايكات، ديروا لي كومنتير إذا حابين تستفسروا. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne YouTube, bienvenue aux nouveaux venus. Commentez, likez, cliquez la cloche pour avoir du nouveau. Aujourd'hui, on va faire un gâteau très facile, surtout le cake, même les crèmes. Je vous le conseille, c'est trop bon. Un cake léger avec de mousse. C'est vraiment, je l'ai fait et tout le monde a adoré et tous les jours il le réclame. اليوم بإذن الله راح نديرو كيك سهل يدار في المكسار، يعني سهل جدا لكن الذوق روعة مع الكريمات في زوج. درت له دو موس غاناش وموس الأولى. ننصحكم تجربوه لأنه لذيذ، خاصة لضيوفكم أو حتى لأولادكم راح يأكلوه الثمثم. أنا درته وعجبهم بزاف، كل يوم يقولوا لي عاوديه لنا. الوصفة سهلة، درت كيك وتلقاو مقادير الوصفة في صندوق الوصف. 4 بيضات، كاس حليب، كاس زيت، كاس سكر، وزوج كيسان وربع طحين، رشة ملح وفانيلا وخميرة و10. المقادير تلقاوهم في صندوق الوصف. وزوج ملاعق كاكاو، زوج ملاعق شوكولا بودرة حلولوة، وملعقة نسكافي. تخدموهم في الخلاط جيدا وتنحيو من هذا الخليط نصف كاس. انا هذا الكاس تاعي صغير، يعني نحيو فوق شويه نصف كاس وحطوه على جنب. بعدين نضيفوا البيض، يعني ما درتش من الاول البيض، بعدين نضيف البيض ونضيف الطحين مع الخميرة ونحطه في قالب. Là j'ai mixé le sucre, le lait, l'huile, le cacao avec chocolat en poudre et le Nescafé. Puis j'ai retiré plus d'un demi-verre. Je l'ai mis de côté, puis j'ai rajouté les œufs et j'ai bien mixé. Et puis je rajoute la farine et la levure en dernier. Là je fais une crème genre pâtissière, la crème pâtissière simple. Là j'ai mis une cuillère à soupe de sucre seulement. Mais vous pouvez mettre 2 ou 3 si vous aimez le sucre. Un œuf, la vanille, la maïzena. Vous trouverez les ingrédients dans la boîte à ingrédients. هنا راني درت كريم باتيسير، درت حليب معاه بيضة، فانيلا ونشا، ودرت ملعقة سكر فقط، لاني بعدين راح نضيف الشونتيلي كما تعرفوا فيها السكر، وانا ما نحبش حاجه الحلوه بزاف. جات متوازنه، جات هايله. وانتوما والذوق تاعكم، اذا تحبوا السكر ديروا اكثر. انا درت ملعقه وتلقاو المقادير في صندوق الوصف. يعني هذه الكميه تاع الكيك تقدروا ديروا نصفها، لاني انا درتها هنا في القالب هذا، ونكتب لكم مقاييس القالب.
جات عاليه بزاف، نحيت لها من فوق، قصيتها ونقصت منها من فوق. تقدروا ديروا في 2 قوالب او ديروا نصف الكميه فقط، راح دير لكم كيكه مليحه. Là, j'ai mis la farine avec la levure, avec les autres ingrédients. J'ai mis dans le moule. Je vous mets les mesures du moule. Et vous pouvez mettre que la moitié des ingrédients pour faire un cake, parce que moi, j'ai découpé le dessus du gâteau. Il était très haut. Après que j'ai mis la crème pâtissière à cuire, je l'ai laissé refroidir complètement. J'ai rajouté l'arôme du praliné à la crème pâtissière pour avoir bon goût. Je lui ai rajouté la chantilly et j'ai préparé aussi une ganache au chocolat avec du lait seulement, pas de crème fraîche. Je sais que la plupart ne peuvent pas fournir la crème fraîche liquide. بعدين لما بردت لي الكريم باتيسير هذيك دخلت فيها الشونتيي وذوق البراليني ونحطها، وسقيت الكيكه تاعي بقهوه وضيفوا لها شويه ذوق براليني حتى بالشراب هذاك. والمقادير تلقاوهم مضبوطين في صندوق الوصف يعني، وضيفوا نكهه البراليني تعطي نكهه مليحه بزاف يعني. هاي كيكه كبيره هذه، انا نحيت لها الفوقاني هذاك باش تجيني متساويه، وحطيت فوقها الكريمه وسقيتها جيدا. حطيت هذيك الكريم دبلومات، هذه كريمه دبلوماسيه، راكم تلقاو الايام الجايه في صندوق تلقاو الوصفه نحطها لكم بالتفصيل. نديرها فيديو تاع لا كريم دبلومات وديروها بالذوق اللي تحبوا، بدلوا الاذواق كل مره وتشوفوا يعني. الكريم دبلومات تجي هايله، انا نحب نديرها في الحلويات تاعي خير من الكريم موسلين، هي دهنيه يعني ما نحبهاش انا، وما حتى في اولادي ما يحبوهاش، تجيهم ثقيله. لما تبرد الزبده تولي تجمد وتجي ثقيله وتجي دهنيه فيها كالوريات بزاف. هذه تجي خفيفه. هنا كي نديرها الكريمه نحطها في الثلاجه لساعتين او 3، او ضعوها في المجمد لساعه. وبعدين انا درت كاناش ونحط لكم المقادير في صندوق الوصف. درت 200 غرام شوكولا، 250 غرام 200 غرام شوكولا، وضفت هذاك الخليط اللي خليته من قبل. هذه كيكه كنت نديرها اسمها هذاك الخليط نضيفوه لما تطيب لنا الكيكه، نضيفوه فوقها وحده، وبعدين كل واحد كنت نقلاصيها بالشوكولا. لكن انا حبيت نبدل، نعطيها حله جديده لهذه الكيكه. هذا الكأس اللي خليته من قبل من الكيكه اضفته على الغاناش، هو يعطي ذوق جميل، فيه نسكافيه، فيه شوكولا بودره، ودرته موس واضفت له شانتيي، وبعدين حطيتها في بوشادوي في جيب حلواني وبوشيت هكذا يعني. وانتم تقدروا تديروها كيف تحبوا يعني. ننصحكم تجربوها، راهي كيكه هايله لذيذه جدا ما تتشبعش، خفيفه لانها فيها ليموس في زوج خفاف. الكيكه مسقيه جيدا وخفيفه وبنينه بالنسكافيه والشوكولا بودره. Voilà, j'ai fait la ganache, je lui ai rajouté la chantilly pour avoir une mousse et j'ai poché avec une poche à douille ma ganache, puis j'ai décoré
avec quelques morceaux de fraises et des feuilles de menthe. بالصحة والراحة. إن شاء الله تجربوها وتردوا لي بالخبر. لا تنسوني بالدعاء. Au revoir mes chers abonnés. أستودعكم الله الذي لا تضيع ودائعه.